مارا شرپ داتا، مارا عزت داتا۔ انشاءاللہ عبدل صاحب ترا اللہ روشنا کا تو روشنا بیت۔ ما تربت مردم انت۔ تو مشکت و قطر و کویت نشتگے، تو بحرین نشتگے، تو اتکے منا کلاوے توکا اے سسٹم لوٹائینتا، ترا اللہ عزت دنت، تو عزت۔ منی قدر۔ ہاں، کواں تاریخی؟ مرچی 5 تاریخی۔ 5 تاریخی۔ ہاں۔ او، عبدل قطر آئیں۔ او 2025 سال اولی ماہ۔ ہاں۔ تو جنو حلال اللہ کامیاب بکنات۔ آ کامیابی بلوچ او کامیاب آن۔ مزہ کندی۔ بکندی۔ ہاں۔ بکندی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مرچی توجیل سنگت اوشتاتگ عتیق صاحب بیٹھک دپا۔ مرچی سنگتاں، کلاوے سنگتاں بلاہیں پکنکے دگے ارادہ کتا، پروگرام ٹہینتا۔ درست انو تیاریاں ہاں، انو پر روگ تیاریاں ہاں۔ ایش پکنک توکا پنچ پساں۔ بلاہیں عالیشان پکنک ایش بوگا ہیں۔ درست سنگتاں بچارے، درست نشتو انتظار ہاں۔ نو نثار دلگوش کنے۔ سلام کلیں سنگتاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی مارا کلاوے سنگت عبدین کہ ڈنی ملک چہ اتکا، یہ مارا پکنکی داتا، توجیل سنگت پلس گلکار۔ من کلا خیر جان باکری و مسلم۔ مسلم عمر عالم۔ و کلاوے کوارا ایں پکنکا۔ ما نشتگی دا سنگت نظر آباد توجیل والا تیاری کتا۔ نو انشاءاللہ با ادا درکائیں رویں آسیا آباد، آسیا آباد سنگت زوری رویں کلاوے کوہ پکنک کنیں، شما مارا بچارے گوں پوریں پکنکا شمارا ویڈیو پیش داریں و گلکارانی گانا علیحدہ ما ویڈیو کنیں و گلکارانی یک انٹرویو ہم کنیں، انٹرویو ہم شما بچارے گوں۔ واجہ ما اتکیں کلاوے کوری کہ شیپ نامیں پارگ شیپ، مئے پکنک پوائنٹ ایں، مئے توجیل ٹیم اتکا و کلاوے سنگت ہم اتکگاں۔ شما گندگا اے کیمرہ مین پیش دار کہ سنگت شیپے توکا نشتگاں۔ ما کمو شیپا برز اوشتاتگیں ویڈیو کنیں، نوں پدا رویں جھلا۔ تنگتا گلکار راشد سبز اتکا سریں و آ گوشگاں کہ مسلم حمل ہم پیداکیں۔ ما رویں راشد سبز ءِ گانا ہم شمارا ویڈیو کنانی۔ و کلاوے سنگت کہ عبدین والا پکنک داتا، آئی ءِ گروپ دا پاسے کشتا تیاری کنگا۔ ما ہم جست کنیں رتی و پورے ویڈیو انچو بنانا کنیں، شما بچارے دیمتر روا کنیں۔ واجہ مئے مرچیگیں پکنک کہ مارا کلاوا کتا، عبدین صاحب مارا داتا، اش توکا مئے جوانی کہ یوٹیوب توکا، اے ٹک ٹاک توکا مشہور معروفی پیدا بادشاہ۔ مرچی ما ایشی منتواریں کہ مئے پروگرام اٹینڈ کنگا۔ پیدا جان، مرچیگیں پکنک ءِ بارا تو اول تاریخ تو جان چچکی؟ ما تاریخ زانی۔ کواں تاریخی؟ 5 تاریخی۔ 5 تاریخی 2025 ءِ۔ اولی ماہ۔ اولی ماہ۔ ہاں۔ ما سلام کی عبدی صاحب ءَ را چہ گتر اتکا، مئے وڑی غریب، ہاں۔ مئے وڑی معصوم مرد ءَ لوٹ دیوان ءَ کہ ما عبدی صاحب ءَ را ما سلام کئیں۔ عبدی صاحب ءَ را۔ مارا شرفی داتی۔ مارا شرفی داتا، مارا عزت داتا۔ انشاءاللہ عبدل صاحب ترا اللہ روشنا کا تو روشنا بیت۔ ما تربت مردم انت۔ تو مشکت و قطر و کویت نشتگے، تو بحرین نشتگے، تو اتکے منا کلاوے توکا اے سسٹم لوٹائینتا، ترا اللہ عزت دنت، تو عزت۔ منی قدر۔ ہاں، کواں تاریخی؟ مرچی 5 تاریخی۔ 5 تاریخی۔ ہاں۔ او، عبدین قطر آئیں۔ او 2025 سال اولی ماہ۔ او، عبدین گوشی من قطر آیاں۔ عبدین اللہ روشنا بکن، تو روشنا وتی پیملی عزت ببات، ما یہ سلام کئیں۔ چون اگنے توجیل والا دگ گونا گوں پکنک۔ توجیل والا اللہ کامیاب بکنات، آ کامیابی بلوچ او کامیاب آن۔ مرچی وڑا پکنک والا۔ پکنک انشاءاللہ عبدی صاحب مارا عزت داتا، مئے غریبانا۔ ہاں۔ ہاں، چہ گتر اتکا، اب دریا پشت اتکا، مارا عزت داتا، عزتی بلوچ عزت بی۔ او بکو وشی پکنک بی۔ انشاءاللہ۔ انشاءاللہ ٹک ٹاک بھی گندے، مرچی کی دیوان ءَ، مرچی عبدی صاحب ءَ دیوان داتا، 2025 ءِ۔ ہاں؟ کندگ ءَ پتہ نہ لگتا۔ اے تاریخ ءَ 2025 ءِ۔ او، 5 تاریخ ءَ۔ اولی ماہ ءِ 5 تاریخ ءَ۔ عبدی صاحب داتا، ما انشاءاللہ مرچی ما انجوائے کنیں۔ کہ اللہ عبدی را کامیاب بکن، تو تی فیملی عزت ببا۔ ما کندی بی بلوچاں۔ مزہ کندی۔ بکندی۔ بکندی۔ منت وارا۔ مارو کہ ما واجہ اتکگیں ہمے جاگہ کہ پس کشتا، پس جونا صفا کنگا ایں۔ سنگت مارا گوش کو چچو پسا ماشاءاللہ۔ پس چار ہم جا۔ کتنا بچار؟ چار پساں۔ چار پساں۔ جی ہاں۔ اچھا، ادا کلاوے سنگت، مئے نظر آباد سنگت و گلکار کہ یکی اتکا راشد صاحب۔ راشد صاحب جی ہاں، اتکا مسلم حمل صاحب پیداک ایں۔ مسلم حمل پیداک ایں۔ جی ہاں۔ نوں تو مئے چاروکاں پکنک ءَ داتا۔ ہاں؟ پکنک ءَ داتا۔ پکنک واجہ یکے انعام ءَ داتا، اچھا۔ او یکے واد بخش ءَ داتا، یکے مجید ءَ داتا، او یکے بہار ءَ داتا۔ عبدین ءَ؟ پکنک عبدین ہی ہما مردمان داتا۔ اچھا، پکنک عبدین، آیا عبدین ناوا داتا کہ ڈنی ملک ءَ چہ اتکا؟ جی ہاں۔ اچھا، منت واراں۔ کیمرہ میک لگتا نا؟ اے پسے جون، پسے جون ءَ کہ کشانی بارے لوگ چی کنتی۔ مارا بس ورگی۔ چش تو ہرچ وردی بارے کباب کاں یا کہ لوگ چیرا کاں۔ حاجی نواز و عتیق لوگ ءَ چہ سرجمیں گوشتاں کشاناں۔ حاجی پاداں کشگا ایں، عتیق جونا کشگا ایں، ہاں؟ بیا دا اے گوشت داراں گوں۔ کجی؟ بیا۔ من نادر، من وشان نادر جی۔ تئی نام کئی؟ نادر انگا۔ اچھا نادر جی، مرچی پکنک کہ مئے کلاوا شما مر داتا چونی؟ شکر ہے، الحمدللہ برابر ہے، ماشاءاللہ گوشتاں شو گندگا ہے۔ چچو پسند؟ تو چار ہو جا۔ یکی تو داتا شما؟ جی ہو۔ اچھا۔ یکی من داتا، یکی واجہ حافظہ، یکی واجہ نیاز صاحبہ، یکی واجہ عادلہ۔ عبدین نشینے مہمانی۔ جی، جی، ہو۔ گترا چہ اتکا۔ جی، جی۔ پدا عبدین سارے سنگت لوٹتگا، توجیل سنگت، تربت۔ باز لوٹتا، تقریباً 70 مردم، 80۔ 70، 80 مردم آشن جی، جی، ہو۔ شعر شاعری بھی۔ شعر شاعری بھی، جی، جی۔ گلوکاری بھی۔ چون گڑا انجوائے کنی بابا؟ الحمدللہ۔ مست کنی بابا۔ ہاں، بابا۔ اے شیپ نام پارک شیپیں؟ جی، جی، پارک، پارک ہو۔ اچھا، پارک شیپ، کلاوے چیرے۔ کلاوے چیرے گی جاؤ، چیرے، چیرے گی۔ اچھا، منت وارا۔ دگہ سنگتے گپ کا۔ پدا مئے کبابانی دار چون گندگا اے، دار بلائیں دار ماشاءاللہ۔ روکاں او داراں پیزرگیں آ دار انگتا استاں۔ و اے دار کہ پیشے مچی انچو ترندیں، کیمرہ مین ہم سر بزگ بکاں، اگاں من دور بکاں۔ اے کہ کبابانی گاں، کباب انشاءاللہ تیار باں۔ او چار پساں، چاریں پساں باریں من کلگ لہتے کباب کناں، لہتے ہما لوگے چیرا کناں، بارے نارشت کناں نہ کناں۔ مردم ہم بازاں۔ شما چاراں کنے ہمے وڑا مئے ویڈیو مکمل پکنکا ما شمارا پیش داریں انشاءاللہ۔ بریں۔